خلكم من ال new look، ادري راح تتعجبون. المهم طبعا طلبت امس، اليوم وصل. شوفوا اللي بالكويت لازم تتاكدون انه، شوفوا يعني ما شاء الله ما شاء الله سريع. طبعا طلبت فوق ال 175 دولار، التوصيل صار ببلاش، free، ما دفعت فلوس التوصيل. شوفوا. يعني ال box راح يوصل بامان. بامان، باستقرار، بحب، يعني بكثير اشياء للامانه. شنو شريت يا عقيل؟ شريت البيجامه، لان صراحة حبيت خامتها، فخذيت مقاس بعد اكبر علشان لان انا جبت العيد بالطلبيه مالتي. اي، مع انه قدي، بس انه ابي، انا احب دائما البيجامه تكون وسيعه كثير. oversize. ما قدرت ابطله. المهم، وطبعا لان ام ادم ناسيه انه تاخذ ال blanket والصدريه، وخفنا انه يخلص. ما شاء الله الطلب على البيجامه، شوف الجمال، شوف ال package، sticker، كرت. شوفوا. تحسون طاقة إيجابية. والله العظيم، يعني شايفين، يعني عادي عندكم بيجامه بجنطه؟ يعني عشان بس تعرفون التفاصيل شلون احنا نتعب عليها. شوفوا، تحسون بالغنى. خامة عادي. باردة ومريحة وتفتح النفس، ويعني please ركزوا على التفاصيل. طبعا هذه تابعة حق collection الحوت اللي هو في منه بجايم صدرية و blanket عشان تطقمون مع عيالكم، نفس البيجامة اللي آدم كان لابسها من كم يوم. شوفوا هذا ال blanket، عجيبة. وخذيت صدريتين حق آدم وحق نوحي اللي هما ال whale collection، وأيضا ويصير ترى تسوون mix and match. بالضبط. وخذيت البيجامة البامبو اللي أنا كثير حبيتها أمس على آدم، للأمانة يعني كثير حلوة كانت على آدم، فخذيت له بعد واحدة. طبعا هذه المقاسات من 3 ل 4 ل 14 سنة. يعني شوفوا، ل 14 سنة، أكثر بجايم ما تحصلونها بامبو حق الكبار بالعمر ل 14 سنة، فراح تحصلونها. شوفوا الجمال، شوفوا الزبدة. المهم الخام ايش كثر عجيب وناعم وبارد. ما يتاخر. طبعا تطلبون فوق ال 175 دولار التوصيل مجانا، التوصيل لجميع الدول. طبعا هذا ال shipping free، free shipping حق كل الدول، فطلبوا فوق ال 100. ويا مساء الجمال، يا مساء الجمال. طبعا بنسوي unboxing، بوريكم اشياء تخص البوتي. شوفوا، ادم يحب Peppa Pig، حلو؟ وطبعا لازم تساعدون الياهل انه شلون يحب Peppa Pig، لازم تجيبوا له الشخصية اللي يحبها. فتعال ادم، تعال هني بابا، تعال خلينا نوريهم. شوفوا. قاعد يوريكم ولدي، قولوا له حلو. تعال ورهم ورهم، خلي يقولوا له حلو. هذا حلو. شوفوا هذا صح صح. انت بعد يلا عشان المصاريف تقل. تعال تعال نهيتي، تعال. شريت واحد حق Pig. هذه فرشة، وشريت. طبعا اذا بتساعدون الياهل دائما دائما يبون له اشياء اللي يحبها، يعني مثلا شخصية يحبها، يعني يبقى هذا مثل شغله تحطونه في الماي وتطلع الشخصية. هذا علشان يصعد. تعرف bubble bath شنو؟ bubble bath. No no ادم، بس هذول لازم يتغسلون اول شيء، تحطه بحلجك ما يصير بابا. وشوفوا هذه فوطة البوتي. قول لهم hello. قول لهم I love you. هاك انت. انت طاير أبو طاير أبو طاير أبو طاير أبو طاير. But شفتوا؟ شايفين؟ ها؟ Help! الله اكبر، الله اكبر، اشهد ان لا اله الا الله، اشهد ان لا اله الا الله، واشهد ان محمدا عبده ورسوله. وتشاء انت من البشائر قطره، ويشاء ربك ان يغيثك بالمطر، وتشاء انت من الاماني نجمه، الله اكبر، ويشاء الله ربك ان يناولك لا القمر، اله الا الله. وتشاء انت من الحياه غنيمه، ويشاء ربك ان يسوق لك الدرر. ابوي.